یہ ٹھول گو شو دراصل قبول کور خدائن تو لوکو تر ات جذبات من پونس ستن ساس پہ گئی بول بند اور ام ٹھول کل کاسٹ گوس زلچ شتو ساس تر ہت پنچہ روپیہ یم یہ ٹھول اون لاسٹس پہ تم ترو مسجد ٹھیک ات کور تم یت یت میون ست کر زون اعلان ذکر کر زون ناو کین اللہ تعالی نس چھ مے مدد حق مون مو شب قدری دو اچھا ٹھول سے جیتو فائدہ اچھا یو ونو تے تم سم چھ گیم یہ ٹھول جائے آ مچ مچ ونس ٹھیک یم یہ ٹھول اچھا دوبن ات سے کر اللہ تعالی مدد انشاءاللہ یاس قبول گو شب قدری مون اچھا تو کریو نہ انداز یہ ٹھول کوت وائی ٹھیک اگر اس کٹوتی ات کرن یواش ٹائم دیوت نہ ات کی یہ وائی تے بے برو ایم بروٹ اسی سوچن یہ وائی 5 7 لچھن پہ او ہو ہو مگر اس سمجھ یہ اس یما بنی وہ سائن خطر بنی پرابلم اچھا اس نی وٹ ٹائم فکس کر 7 ساس یم لڑکن اے ٹو ٹائم دیت تمی سات ترین تے تم پتہ آو فون ہے بس اس لچھ دن خطر تیار او ہو ہو لہذا یم یم یت کے گام کے لوکو کر فون لہذا ونو نہ کوشن اللہ تعالی ان کر عنایت بزری امس نفر سند زری بالکل امس نفر سند زری بالکل مسجد گی میٹی پروگرام ات مز این لوکو چیز پلو اینک پلو مان ثراک فراک سوٹ سہ لوان روپیس زیادہ سہ ہوک روپیس پانچن ساسن مز نوجوان اتھے کن ترام بان این میٹی سہ لوان پلیٹ تر مز زیادہ روپیس سہ ہوک پانچن شین ساسن مز وہن ساسن مز ہوت یہ اتھی سہ اون اکس ٹھول دن ماجد شریف سہ کس لیڈی سہ بزرگ لیڈی بزرگ لیڈی سن یت ماجد شریف سن ماجد کمیٹی کور یہ ڈسائڈ ٹھول تراس بول مز بول لگان لگان اتھے کن یم دت روپیس پانچ ساس ام کور بی ریٹرن ماجد شریف واپس گئی ام سن پانچ ساس ات مز جمع اتھے کن ہوت دوم پھر مے ساس روپیس مز مے دت بی ماجد شریف کور ریٹرن گئی میون ساس روپیے تہ جمع اتھے کن دون دن رود یہ اماؤنٹ ہران تقریباً ڈوڑ لچھ روپیے گو جمع لاسٹ اہن سا تریم دہ گو لاسٹ بولس ات فائنل تر مز تک ژتجی منٹس تک روز مز اشو تر مز کور لاسٹ ترین منٹن مز وس تر مز گئی اہ تروہ ساس پہ بول سٹاٹ تروہ ساس پہ گئی اپس تر مز لج گوڈنچ بول تروہ ساس پہ دت بیس وہ ساس بیس پنچہ ساس ترہ ساس لاسٹ مین دون منٹن مز آؤس بت پہ ست ساس تم ہور دس بس یہ امی خاطر کہ اس ماجد شریف انکمپلیٹ مے مان ثا شو اپ کھی نا پائے اس گو یوز وائرل میڈیا یہ گو پانے اس پہ وائرل سرس فائنل بول کیا گئی ٹھولس پہ فائنل بول گئی ات زلش شتوہ ساس ترہ ہت پنچہ روپیس بس یہ مسیج دان لوکن تمام امتے مسلمانس یت کن اس اللہ تعالیٰ ہن یہ جذبہ دیت پنہ جائے ہو اس یہ جذبہ کہ اس کت کن کور مدد یت مسجد پاکس اتھے کن ہر مسلمان دین اللہ تعالیٰ یہ توفیق مسجد پاکس مدد کرنک یپری پری مسجد آسن مسلمان یت مسجد مز نماز آسن پران اور دینک اللہ تعالیٰ توفیق اتھے کنت مسجدن مدد کرنک بی دینک اللہ تعالیٰ دینس پہ پکنک توفیق خصوص نوجوان بچین اللہ تعالیٰ برویو کامیو نش ڈرگزو نش بچینک بے خبر بلایو نش بچینک غلط کارو نش بچینک اللہ تعالیٰ اور بس سٹھا شکر گزار نیم بستی ہن کہ یہ زن یت مز تروہ وہر جوان ژودہ وہر جوانو دت وہ ساس پنچہ پنچہ ساس بس ایپرشیٹ کران تمن جوانن موسمی حالاتو کر مجبور یہ تماشا کرنے خاطر ات مز دس زبردست ہیلف جامعہ اس مفتی حض اس شبس اوتر تم ون بندوقو ٹاسو پھوگ باسو ہر کن چیز ہر کن چیز مز انتو تھی تھوڑا کنٹرول یم اس دینس خلاف گا تھی بنو نا آج مول دان پانچ ہت ساس عیدان بچس سہ بنائے نا یہ پروگرام آج تھی کھلو یہ مسجد ہند خاطر یہ مسجد ہند خاطر یہ پروگرام بنو تھی تاکہ اس یہ زر پوس آس پوس آ بندوق پوس آ یہ انو اس ات عیز ہندس زدس مز مسجد شریف کس ناوس پہ ٹھیک امی جذبہ جناب علی یہ پروگرام بنیا
स्टार्ट स्टार्ट कुर लूको गरीब सतहस पेठ इमो लग पलो अनि कंस कमीजार शट वीज गुजारिश कर तमाम मुसलमान बिल खसूस जिले बारामूल यम तरन मावन मस्जिद शरीफस ताकि दपान पन जिंदगी मज बन यह खूबसूरत यह मस्जिद बिल्कुल अस पत् बन सी बच्चे बनावन मगर यमो यह कुन नुत पो अचो वो मस्जिद शरीफ कम नबी हत।